ہک صلوات بیماراں دی شفا یابی واسطے پڑھ گھنو۔ اللہم صل۔ اگر تکلیف نہ سمجھو تو ہک صلوات اپݨی شان دے مطابق پڑھ گھنو۔ اللہم۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ ہݨ ہکا صلوات پڑھو تے سارے مل کے پڑھو، اللہم۔ التماس دعا۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم یا مدبر الامور و باعث من فی القبور و یا مجری البحور و یا ملین الحدید لداود علیہ السلام، اللہم صل علی محمد و آل محمد۔ وافعل بنا ما انت اہلہ ولا تفعل بنا ما نحن۔ بجاہ محمد و آلہ معصومین۔ جنگ مک ڳئی اے ݙوہیں بھیݨ بھرا۔ میں صدقے تھیواں۔ بھرا دی لاش تے آئی ٻیٹھی۔ روندی ٻیٹھی ہے تے آہدی ٻیٹھی ہے، جنگ مک ڳئی ہے ݙوہیں بھیݨ بھرا، تے چا کروں ہا ویر میزانے۔ کیڑھی ڳل دا ساݙا کیا بچیا ہے، کیا خرچ ہویا ہے وچ کربل دے۔ نوکر بابا، لکھ لکھ دفعہ آکھو، میں ہزار دفعہ آکھاں۔ ساݙا کیا بچیا ہے، کیا خرچ ہویا ہے وچ کربل دے میدان۔ میں لکھ دفعہ آکھاں، میں نوکر ہاں بابا۔ جنگ مک ڳئی اے ݙوہیں بھیݨ بھرا، ہو تے چا کروں ہا ویر میزانے، ساݙا کیا بچیا ہے، کیا خرچ ہویا ہے وچ کربل دے۔ میں لکھ دفعہ آکھاں جی، میں نوکر ہاں، حسین دا مک ڳیا ہے تے عالیہ دا محرم شروع ہے۔ بی بی آہدی ہے، ساݙا کیا بچیا ہے، کیا خرچ ہویا ہے وچ کربل دے میدان۔ جواب ملے یا کوئی نہ، جیڑھے میݙے پاسے ݙیہدے پئے۔ آہدا پیاں، شاہ فرمایا، میݙی اماں دی ڄائی، تیݙا میں توں ودھ نقصان ہے۔ لکھ دفعہ آکھاں، میݙا ہک تاں بچ ڳیا ہے، او دنیا تے تیݙی نسل دا ختم۔ میں لکھ دفعہ آکھواں، مقصد تاں رووݨ ہے نا۔ او میں قربان تھی ونڄاں، حسین کوں رووݨا کوئی بہادری نہیں۔ اچھا بابا، میں لکھ دفعہ آکھاں، اتھوں پڑھداں جنگ مک ڳئی ہے، ݙوہیں بھیݨ بھرا۔ او تے چا کروں ویر میزان، ساݙا کیا بچیا ہے؟ کیا خرچ ہوئے وچ کربل دے میدان۔ آہدا پیا شاہ فرمایا، میݙی اماں دی ڄائی، تیݙا میں توں ڈھڳ نقصان ہے۔ میݙا ہک تاں بچ ڳیا دنیا تے، تیݙی نسل دا ختم۔ اے صدقے تھی ونڄاں۔ شالا اس غم دے سوا کہیں غم وچ نہ۔ جتنے جتنے قدم چل کے آئے ہو، اللہ تہاکوں ہر ہک قدم دے بدلے اجر ݙے۔ جتنے بے اولاد ہن، ذکر دا صدقہ مالک اولاد نرینہ۔ بالخصوص میرے بھائی جمشید عباس کوں مالک حیاتی والا وارث عطا فرمائے۔ بابے رضا شاہ صاحب دی قبر تے مالک ہزاراں رحمتاں دے نزول عطا فرمائے۔ تہاݙے جتنے نیک ارادے ہن، اللہ پورے کرے۔ بھائی قمر عباس کوں مالک بچیاں سمیت آباد و شاد فرمائے۔ تہاݙے ویڑھے ہمیشہ وسدے رہون، حسین دے ویران ویڑھے دا صدقہ۔ بابا، تہاݙے بچیاں دی زندگی ہووے جناب علی اصغر دا صدقہ۔ تہاݙے جواناں دی زندگی ہووے حسین دے اکبر دے صدقہ۔ دیاں پردہ دار ماواں تے بھیݨاں دے پردے سلامت رہون، بی بی the لٹی ہوئی چادر دے صدقہ۔ میں صدقے تھی ونڄاں، میں قربان تھی ونڄاں، بس تہاݙیاں اکھیں دا رخ چینج نہ کراں، ہک دا ہک ویݨ پڑھنا ہے، زندگی دا کوئی پتہ نہیں۔ اڄ 12 محرم ہے، اللہ گواہ ہے، 10 کوں بھرا دی لاش دے نالوں ایویں گزری ہے جیویں آہدن لڳدے ہی کجھ نہ۔ سبحان اللہ۔ ہاں، اے وس کول نہیں گزری، بے وس ہئی۔ اگر اجازت مل ویندی، اے کوئی جوڑ ہئی جو حسین کوں رڄ کے رووے نہ ہا۔ او میں قربان تھی ونڄاں، میں صدقے تھی ونڄاں۔ اجازت تے ہک ویݨ دی ملی ہے۔ مولا سجاد رونے، بی بی آہدی ہے، رو نہیں۔ سجاد، تیں تاں میݙے نال شام تک ونڄݨے۔ او بکھر آلے، او اللہ گواہ ہے، ہک ویݨ دی اجازت ملی ہس۔ میݙی سیݨ بھرا دی لاش دے نال آ کے ٻہہ ڳئی ہے۔ ݙٹھس تیراں تلواراں پتھراں دے ڈھیر ہن۔ بھرا دی لاش نظر نہیں آندی۔ رو کے آہدی، ویرݨ جاڳ، بھیݨ ٻلیندی ودی ہے۔ کوئی جواب نہیں آیا۔ آواز آندے، توں جو نہیں ٻلیندا، میں کوئی سال رہݨا ہے؟ میں نوکر ہاں سئیں، لکھ دفعہ آکھاں بابا۔ بی بی آہدی ہے، نہ میں جو الویندا، میں کوئی اتھاں سال رہݨا ہے؟ میکوں تاں ہک ویݨ دی اجازت ملی۔ او میں صدقے تھی ونڄاں، او میں قربان تھی ونڄاں۔ بی بی آہدی ہے، تیرو پتھرو، اے ہݨ بھرا دے نال ڳل نہیں کیتی، اے تیراں تے پتھراں دے نال ڳل کیتی۔ علی دی دھی، حسین دی بھیݨ، رجھے ہوئے ہتھ، رو کے آہدی ہے، تیرو پتھرو ہٹ ونڄو، میں بھرا کوں ملݨا چاہندی ہاں۔ اللہ گواہ ہے، تیر ہٹین، پتھر ہٹین، نیزے ہٹین، تلواراں ہٹین۔ حسین دی لاش برآمد تھئی ہے۔ بی بی آہدی ہے، مدینے والا حسین توں ہیں؟ ہائے او میرا اللہ، او میں قربان تھی ونڄاں۔ بی بی آہدی ہے، مدینے والا حسین توں ہیں؟ اوہو حسین توں ہیں جیندا درزی وی جبرائیل بݨدا ہئی؟ ہاں میری عالیہ بھیݨ، میں حسین ہاں۔ توں ݙسا، عالیہ توں ہیں؟ ہتھ جو انج ہن نا۔ پچھے میݙے مولا، میں نوکر ہاں بھائی، زندگی ہووی۔ میں لکھ لکھ وار آکھاں۔ آواز آندے، میݙے کول جو پچھدی ہیں حسین توں ہیں، میکوں ݙسا عالیہ توں ہیں؟ جی ہاں میݙا ویر، ہݨ جے توں حسین ہیں، میکوں ایہو ݙسا، تیݙی انڳل کن ڳئی ہے؟ واہ واہ، واہ واہ، میں نوکر ہاں سئیں، ہک دا ہک ویݨ پڑھݨا ہے، زندگی دا پتہ کوئی نہیں۔ آواز آندے، حسین ہیں تے ݙسا، انڳل کن ڳئی ہے، مندری کن ڳئی ہے؟ میݙا امام آہدے، میکوں توں ݙسا، تیݙی چادر کن ڳئی ہے؟ واہ واہ، واہ واہ۔ میں صدقے تھی ونڄاں، 10 دی دیگر کوں کٹھے۔ بکھر آلے او لڳوائے، ݙو ݙینہہ لاش دھپ تے پئی رہی ہے، دفنائی کائنی۔ ہائے او میݙا اللہ، میں صدقے تھی ونڄاں، قربان ہو جاواں۔ 12 محرم، اڄ 12 محرم ہے۔ اسے ٹائم the ہک جملہ پڑھݨا چاہنداں۔ اے 12 محرم کوں کربلا دے نال ہک دیہات ہے، اتھوں دا ہک شخص ہے جیندا ناں ہے عبداللہ۔ اے آہدے، اے اپݨی زمین دے کہیں کونے تے خوشبو محسوس کیتی اس۔ وت آہدے، اللہ ڄاݨے کتھوں پئی آندی ہے اے خوشبو۔ اے اس خوشبو دی لاش اچ ٹر پئے، تلاش دے وچ۔ اے ٹردا ٹردا، علامہ جان علی کاظمی، او فرمیندن کہ اے ٹردا ٹردا کربلا دے میدان اچ پہنچے۔ اے آہدے، میں ݙٹھے عجیب منظر ہے، بغیر کفن دے لاشاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں نوکر ہاں سئیں، لکھ دفعہ آکھاں، میں قربان ہو جاواں، بغیر کفن دے لاشاں۔ خوشبو جناب میݙے مولا حسین دی لاش نال پئی آندی ہے۔ اے آہدے، میں اڳاں ونڄݨ لڳا زیارت واسطے، میں ݙٹھے تے دور توں ہک شیر آندا دھاڑاں مریندا۔ واہ واہ، واہ واہ۔ او میں صدقے تھی ونڄاں، میں نوکر ہاں شالا اس غم دے سوا کہیں۔ اے آہدے، شیر آندا دھاڑاں مریندا ہے۔ آہدے، میں ݙر ڳیاں، میں جھاڑیاں دے وچ ونڄ لکاں۔ آہدے، میں ݙٹھا نا، اے حیوان جݙاں پہنچا نا اس لاش دے قریب، اے آہدے، ݙیہدا پیاں میں، اس حیوان نے ست دفعہ طواف کیتے۔ واہ واہ، واہ واہ۔ بابا ست دفعہ آہدے طواف کیتے۔ ست دفعہ طواف کرݨ دے بعد آہدے، میں ݙیہدا پیاں میں، اے حیوان پیراں دے پاسوں ول آئے تے زمین تے ٹکراں مارݨیاں شروع کیتی۔ ہائے او میݙا اللہ۔ آہدے، ٹکراں مریندا مریندا اے شیر، میں ݙیہدا پیاں، موقع تے مر ڳئے۔ میں صدقے تھی ونڄاں، میں قربان تھی ونڄاں۔ بابا، انہاں کوں تاں اللہ گواہ اے حیوان ہی سنڄاݨ ڳئے۔ میݙے مولا سجاد دی ناقہ، 20 حج میݙے مولا اس ناقہ تے پڑھݨ ڳئے اور کݙاہیں چابک نہیں مارا۔ بکھر آلیو، میݙے مولا دی شہادت دے بعد اللہ گواہ اے نہ کجھ شے کھاندی ہئی نہ پیندی ہئی۔ بکھی تے تسی مرکب تے مر ڳئی۔ نہیں پہچاݨا تاں نانے دی امت، انہاں کوں تاں حیوان ہی پہچاݨ ڳئے۔ اے آہدے، میں ݙیہدا پیاں میں، ٹکراں مریندا مریندا شیر مر ڳئے۔ آہدے، ہݨ میݙا حوصلہ ودھے۔ میں ڳیاں، میں لاش دے قریب ڳیاں، میں سلام ولائے، جواب ملے۔ آہدے، کربلا دی دھرتی تے سمݨ آلا، میکوں ݙسا توں کون ہیں؟ واہ واہ۔ سید آہدے، میکوں سنڄاݨ ٻچڑا مویا میں ہاں۔ ہائے او میݙا اللہ۔ آہدے، پترا مویا میں ہاں، بھراواں مویا میں ہاں، حسین میں ہاں۔ آہدے، اچھا مولا، جے توں حسین ہیں، وت منت کرینداں، اے ݙسا، اے شیر کیہا ہے؟ واہ واہ، میں نوکر ہاں۔ آہدے، مولا، اے شیر کیہا ہے؟ میݙا امام آہدے، نہ پچھ، مر ویسیں۔ آہدے، ضرور ݙساؤ۔ میݙا امام آہدے، جگر تے ہتھ رکھ۔ او بکھر آلیو، عبداللہ آہدے، میں جگر تے ہتھ رکھا ہے۔ میݙا امام آہدے، کے پچھدیں؟ میݙے بچپن دا ساتھی، ایندا ناں ابوالحارث ہے۔ واہ واہ، میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں، شرما کے نہ رہو۔ او میں قربان تھی ونڄاں۔ آہدے، ایندا ناں ابوالحارث ہے۔ میݙے امام آہدے، مکمل سݨ۔ آہدے میکوں نانے ݙتا، میݙا کھلونا بݨا ہویا۔ جݙاں جوان ہویا، مدینے دے لوگ ݙرݨ لڳ ڳئے۔ میں آکھا، ابوالحارث، تیݙی منت کرینداں، توں کربلا دے جنگل اچ ٹر ونڄ۔ میکوں آہدا ہئی، مولا، میݙا کوئی قصور ہے؟ میں آکھا، جݙاں مدینے دے لوگ ٹرݨ کوں تھیون تاں کہیں دا قصور نہیں رہے۔ اڄ توں ٹر ونڄ، کل میں ٹر ویساں۔ واہ واہ۔ جی میں نوکراں، آخری لائن۔ او میں قربان تھی۔ میݙا امام آہدا، اے شعر چلا ڳیا۔ میکوں آکھا سی، جے مولا ٹریندا پئیں، وت منت لا، کوئی کم ذمے لا۔ میں آکھا، ابوالحارث، میݙا ہکو کم نہ بھلاویں۔ میکوں آکھا سی، ݙس مولا۔ میں آکھا، 10 دی دیگر ہوسی، کوئی پردہ دار تیکوں ہکلاں مرے۔ او وت دیر، شرما کے نہ رو نا۔ میں لکھ دفعہ آکھاں، وت دیر نہ لاویں، ابوالحارث جلدی آویں۔ او ماتمیا، او میݙا امام آہدے، 10ویں دی دیگر دا اے شیر لاشاں دی رکھوالی ٻیٹھا کریندا ہے۔ او ماتمیا، عبداللہ آہدے، مولا اے ݙسا، وت مر کیوں ڳیا ہے؟ او ماتمیا، میݙا امام آہدے، میں آکھا، ابوالحارث، میں تیݙی منت کرینداں، میݙی شہادت دے بعد میکوں بھیݨ دے قافلے دی خبر ݙیندا رہویں۔ او ماتمیا، آہدے، میݙی شہادت دے بعد انہاں رسیاں پوائین، میکوں شیر ݙسائے۔ اللہ ڄاݨے تیݙا ذہن کیڑھے پاسے، میݙے امام آہدے، ٻن پلاݨے اٹھاں تے ٻیٹھی ہن، میکوں شیر ݙسائے۔ میݙے امام آہدے، قافلہ کوفے دو روانہ تھئے، میکوں شیر ݙسایا۔ جی میں نوکراں، میݙا امام آہدے، جݙاں میݙیاں بھیݨاں کوفے پہنچین، ہک کمینی عورت میݙی بھیݨ کوں پتھر مارے، شیر برداشت۔ جی جی، میں نوکراں سئیں۔ او میں قربان تھی ونڄاں، تے میں آکھا، میݙے شہادت دے بعد میکوں خبر ݙیندا رہویں۔ او ماتمیا، او میݙا امام آہدے، کوفے دو روانہ تھئین۔ جݙاں کوفے پہنچین، کمینی عورت میݙی بھیݨ کوں پتھر مارے۔ او شیر برداشت نہیں کر سڳا، روندا روندا آ کے پواندیاں۔ جی میں نوکراں، لکھ دفعہ آکھاں، میݙا امام آہدے، شیر برداشت نہیں کر سڳا۔ او روندا روندا آ کے پواندیوں مر ڳیا۔ میں آہدا، شیر برداشت نہیں کر سڳا۔ اللہ ڄاݨے تیݙا چوتھا امام، جیڑھا رو رو کے آہدا، ݙٹھی ماء ٹردی بدمعاشاں وچ وا، ڳئی اے ݙاڑھی رنگ بدلائے، ݙٹھے ویر دے قاتل۔ شرم کر کے کیوں ٻیٹھا روندا ہے؟ آخری ویݨ بکھر آلیو، اللہ گواہ ہے، تیݙا او امام ہے جئیں 11 محرم بابے کوں بغیر کفن دے ݙٹھے، بھراواں کوں بغیر کفن دے ݙٹھے۔ آخری ویݨ ایہا جیہا ویݨ کیتا ہے جو زمین ہل ڳئی ہے۔ رو رو کے آہدا کھڑا ہے، میں تے کوئی مقتول ناراض نہ تھیوے، تہاکوں میں دفنا نہیں سڳیا، میݙے ہتھ پابند ہن۔ سید آہدے، میݙے ہتھ رجھے ہوئے ہوون ہا، او میں دفن کر کے ونڄاں۔ ماتم حسین، ماتم حسین، ماتم حسین۔ دشت میں رہ گئی تنہا تو وطن یاد آیا، پانی پہ پڑی نظر تو ہر تشنہ دھن یاد آیا۔ مدینہ سے لے کر چلی تھی ہر چیز زینب، بھائی کی لاش پہ پہنچی تو کفن یاد آیا۔